یہ اوش تراؤ نظر گوڑنے کس گاؤ ہس پتا اور تاتی وچھو کائنات اچھ کہاں جائے چھا اوش ہے کہ اوش گوڑنے کس گاؤ ہس جن بچت اور پات ہے کہ اوش معصیت کرت پات ہے کہ اوش نافرمانی کرت پات ہے کہ اوش ظلم کرت پات ہے کہ اوش فحش حرکت کرت پات ہے کہ اوش کہاں غلط کام کرت یہ ساتھ ہیں اس قرآن کریم کے نصوصن پر نظر چتراوان تچ اس گڈن گوا نظر ون پان حضرت اللہ جل شانو یہ نہ ربن فرمو ان اللہ یفصل بینکم یوم القیامه بے شک اللہ تعالی کہے تہی درمیان اخرت کی دوان فاصل ان اللہ کان علی کل ان اللہ علی کل شیء شہید بے شک اللہ تعالی سے پر چیز اس پڑ گوا بے شک اللہ تعالی چھ پر چیز اس پڑ گوا اور سر کر دے بس یل وے سو گواہ دی بانے اج اور پد کر سو فاصل اے بنی آدم پن نامارن پر تری نظر رب فاصل کر اور سوی دی گواہی اے بنی آدم سے کر تھیو ولا تعملون من عمل الا كنا عليكم شهودا رب فرماون گڑن گوا اعلی برتر گوا حضرت احکم الحاکمین یم سید علم یم سید نظر یم سید احاد یم سید قدرت نبر حقق نسکات چیز انجام ولا تعملون من عمل اے بنی آدم تو یہ کہ ان کا تی عمل انجام دی الا كنا عليكم شهيدا مگر ایسیو تا عمل تو گوا وکفا باللہ شہیدا اللہ تعالی شکایت بھی گواہ شہادت دن کی اعتبار اللہ تعالی کیفی من سوچو رتل تے تو دوہل تے رس عمل تے تے یش عمل تے بعد عمل تے پرت کا عمل لا تخوا علیہ خافیہ تو اے اسی کوتا تھی پوچھے تھا وہ سیدی سادہ شریف باپ صاحب سے کیوں دعا کی شریف ماج دنیا کیا یم تطورات یم ڈیولپمنٹس گسان اخ موج یس ان پڑھ سچ بے خبر سہ کی ہن تو دعا خصمس دے مگر رب یس گواچ تو ہندن سارنی عملن تے بس کیا کریو اگر تو اتات گواہی سامنا کرنس خاطر پانس اندر طاقت چھو تیلی کرجو صبرائی اور اگر تمیز طاقت چھن اور یقینا چھن کی تے انسانو تیل چھو وینکن ای باز ینج ضرورت تو یم گواہ یم بڑی آدم سنن آمالن پیٹن تب ساتن گواہ بنن تباسن انبیاء کرام وَيَوْمَ نَبْعَثُ فِي كُلِّ أُمَّةٍ شَهِيدًا رب فرماون وَيَوْمَ نَبْعَثُ فِي كُلِّ أُمَّةٍ شَهِيدًا عَلَيْهِ مِنْ أَنفُسِهِمْ یہ لیس پرات امت منزد سارو ہون تولو ہون تموی اندر آگ گواہ وَجِئْنَا بِكَ شَهِيدًا عَلَىٰ هَؤُلَاء سورہ نمل اس میں فرمان رسول رحمت اللہ سبحانہ وتعالی بے ازانو دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیمن پڑ گواہ بنے حضرت عبداللہ بن مسعود جوال رضی اللہ تعالیٰ عنہ سے بار بار بوزان کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرموتی من اے ابن مسعود میں بوزان تو قرآن حضرت عبداللہ بن مسعود ان قرآن رضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکراو علیک و علیک و انزل بوزان ہوں تو ہی ایک تو ہی پرش محزل سامن فرمائز احب وانا سماو من غیری بجز پسند کرن بے شن سو بوزن تم ساتھ کم آئی تو پائرے حضرت عبداللہ بن مسعود یہ سے سوچن جگا فکیف اذا جئنا من کل امت بشہید وجینا بکا علی ہؤلاء شہیدا کیا ہے تم ساتھ دکھ عالم یم ساتھ نوش پرات امت اس گواہ کرن گھڑا اور یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ایس بناو یمن ساری پڑ گواہ فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم حسبک
ابن مسعود بس کر حضرت ابن مسعود فرمان مے دس نظر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم روح اختر روح اختر رس کن روح انور رس کن فاذا عیناه تصرف تصرفان نبی رحمتن صلی اللہ علیہ وسلم چشم مبارک اس اشگبار سبیا کوتا بڑ منصب کسا بڑ ذمہ داری اس اور آخرت کی عالم کہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم ان گواہ بنت مسلمانو ام متعلق تے سوچ جو ام متعلق تے سوچ جو ایک طرف رب گواہ ایک طرف رسول رحمت صلی اللہ علیہ وسلم گواہ تریمی طرف یمی امت کی لوگ باغن پر گواہ وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا اور اش بنو تو ہی اے امت محمدیہ افضل ترین امت امت وسط تاکہ تو ہی بنو لکن پڑ گوا اور رسول صلی اللہ علیہ وسلم یم بنن تو ہی پڑ گوا گو امتی کا افراد دن امتی پڑ گوا ہے ژورم تو خطرناک چیز آج تو عمل کر دپان میان مسل گھس روز مضبوط میان کٹھن گھس بجرس تان روز طاقت میون کمر گھس روز سیود امہ خطر چھ حلال تو حرام تمیز کرنے بغیر پریت کان سہ قوت حاصل کران پریت کان سہ عمل کران یم سے بظاہر پنس جسمس سہ طاقت فراہم کران قیامت کے دہن بنن یم چین آزا یم چین جوار یم چین انگ یم چین مفاصل یم چین واٹ یم چین کھر یم چین اتھ یم دن سے خلاف رب کائنات سندس دربارس اندر گواہی وار بوجھا یم آیات بینات رو فرمان یوم تشہد علیہم السنتہم یم دوہن یمن لوکن خلاف دن گواہی یہن جو زبان یہن جو زبان دنیا یمن خلاف گواہی و ایدیہم بیدن یہن آتھ یمن خلاف گواہی و ارجلہم بیدن تیہند کھر یمن خلاف گواہی کمی چیز ہے بما کانو یعملون تیمن چیز ہے یم یم عمل آون ہے او زبان دی گواہی کتکن دس یم بیس تحمت کت کن لاج ایم بیس تحمت کت کن گراہ ایم بیس عزت زبان دی گواہی کت کن اسے یہ اپوز ونان زبان دی گواہی کت کن اسے یہ چگل کھوان زبان دی گواہی کت کن اسے یزم گابت کران کھر دن گواہی کمن سورنت ڈاکا ڈاکن خطر اسی پکان کمن ظلمن ستمن گروس یہ پکان کم عزت پامال کرنے خطر کس مال لوٹنے خطر کم اس انسان سے قتل کرنے خطر اس یہ قدمن ہن استعمال کرا آت دن گوئی ایمی آت ستن کس گسب کرن کس بدش کرن کس ضرب کرن کس استحصال کرن کس قتل و غارت گری کرن کس ظلم دے ستم کرن آج شکتے نفس اس تسکین وات راوان پھلینس وجم چپات پھلینس وولم تاس پھلینس کھوام زمین ٹکر پھلینس کرم پرنی پیٹ قبض پھلینس ڈولم ڈولم زمین اس نقص زمین اک نشان مگر اے انسان یم خطر سے یم چیز انجام چھک دیوان تمہ چیز وتن محشر کس میدان مز ثلاف گواہی دن
خریدارس دھوک دھوک خریدار دکاندارس دھوک ٹرانسپورٹر سواری دھوک سواری ٹرانسپورٹرس دھوک زمیندار خریدارس اور خریدار زمیندار لکٹ بڑس بوڑ لکٹس مول اولادس اولاد والدین رشتہ دار رشتہ دار یم اعمال سہ پنہ زبان ست پنو اتو ست پنو کھورو ست انجام چھ دیوان اے انسان چہ پیٹھ چھ سہ دہ ین وول یم دہن چان زبان چان ات چان کھور چان اعمال خلاف چان معاملات ہز گوئی سہ خلاف رب کائنات سندس دربارس من دن سورہ نور آیت نمبر ژوہ رب کائنات فرن الیوم نختم علی افواہم آز قیامت کے دہن اس لگاؤ مہر یہند ارسن پہ وتکلمنا ایدیہم اس ست کرن کلام یہند ات وتشہد ارجلہم تہند کھر دن گواہی بما کانوا یکسبون یہ کیسا یم زینن یہ کیسا یم کماون یہ کم وت اس یہ حلال اس یہ حرام اس امس کیفیت کیا اس ان پہ اس مہر لگ یہ انسان ہکن کلام کر مگر ام پتہ لاگن زبان ہز گواہی پہ ام سن ات گواہی دن ام سن کھر گواہی دن رب کائنات فرمان قرآن حکیم حتی اذا ما جاؤوها اور یاد کرو انتظار کرو یم ساتن قیامت کی دہن محشرس مز یم لک حاضر گسن شہید علیہم امن لکن خلاف بنن گواہ سم اوہم یہند کان و ابصارہم یہز آچ و جلودہم بلکہ یہند جسم چمر جلد مسل یہ دی انسانس خلاف گواہی بما کانوا یعملون تی کیسا یم عملاون اس وقالوا لجلودہم ام ساتھ وتی انسان یہ ون پنس مسلس پنس چمرس پنس جلدس لما شہیدتم علینا ہے بوسلہ تو ہی خطرے کران تو کیا جاس خلاف ونکنس گواہی دیون قالوا یہ جلد ونے ام ساتھ انتقن اللہ الذی انتقا کل شیء اس کرنے محشر کی سات میدان اس بل تم ذاتن کلام یم ذاتن پرت چیزس کلام کرنے صلاحیت دس بولنے صلاحیت دس اس بولنے تمی ذاتن سورہ فصلت چنتان وانا اس اس دیو نو گواہی اس بولنے یہ تے بولنے سے جائے حضرت اللہ جل آنی یم دو پیٹ بالے گوہ یم دو پیٹ شعور ساک یم دو پیٹ چتس پیوک والدین سید کیا کرو زوجہ سید کیا کرو بائن سید کیا کرو یتیمن سید کیا کرو ہمسائن سید کیا کرو رشتہ دارن سید کیا کرو انسانن سید کیا کرو انسانی سماج سید کیا کرو بلکہ حیوان آدم سید کیا کرو سوری آن بروڈ کن اور ان پت سوچ کہ حضرت رحمان سنس دربار اس منز بنن یم سری گواہ اور چا کیا کرت تائم گواہی ہم سامنے کر رنگ خدر آئی مسلمانوں چاہنی جسم کام یمن جسم راحت ماترانے خدر سو رسود خوری ہو سکران رشوت ہو سکران نام تولس مز کی بھی بیشی ہو سکران شہوت شہوت محرمہ ہو سکتے پانیس جسم کے انگن تا آزان لذت فراہم کر گھدر تیار کرن مگر آز بننے یم سی خلاف سری گوا فرمو حضی رسول رحمت صلی اللہ علیہ وسلم من یضمن لی ما بین لحیئی و ما بین رجلی یس پانیس زبانی حضر شرم گھج حضی محمد عربی صلی اللہ علیہ وسلم زمانت دیئے کہ سکرنی یون غلط استعمال اضمن له الجنہ بڑی منتابی سے انسان اس جنت اس زمان اس مسلمانو یم سوار گواہ اور تم پت وشیو تیم گواہ یم رب کائنات انتہی سوچ پرت ایک اس انسان اس سوچ تیمید ما یلفظ من قول الا لدیہ رقیب نادید یستی لفظ
چانہِ زیوِ چھِ نیران یِمن لفظن تحریر کرن وٲلۍ ملک چھِ آسان أتھی. لیکن رب فرمان قرآن حکیمس منٛز لیکن اللہ یشہد بما انزل الیک انزلہ بعلمہ والملائکۃ یشہدون وکفا باللہ شہیدا. یتھ آیتہِ مبارکس منٛز دیُت اللہ تعالیٰ ہن یہِ ثٲبت کٔرِتھ کہِ ملٲیک تہِ بننٲے ژےٚ خِلاف گواہ، ملٲیک تہِ دِن پنٕنۍ شہادت. یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اتھ منٛز فرمان اللہ تعالیٰ و ان علیکم لحافظین، ربن چھُ تۄہہِ پٮ۪ٹھ نگران تھٲومٕتۍ مقرر. کرامن کاتبین، لیکھن وٲلۍ بزرگ فرشتہٕ، یعلمون ما تفعلون، ینا تۄہہِ آسہِ خبر بٔتۍ تہِ چھِ بنٛد، بہٕ چھُس بیڈ روٗمس منٛز، بہٕ چھُس یا زیر زمین، بہٕ چھُس انڈر گراوُنڈس منٛز، بہٕ چھُس جنگلس منٛز، بہٕ چھُس سمندر چہِ تاریٖخی اندر، مےٚ کُس یہِ وٕچھان؟ یعلمون ما تفعلون، ژےٚ ہسا چھِ ملک. اور ملک چھِ لیکھان، کاتب الحسنات سٕنٛز ظٲہری الگ، کاتب السیئات گۄنہن ظلمن ستمن معصیتن ہُنٛد رجسٹر چھُ یِوان الگ ترتیٖب دِنہٕ، تتھ لیکھن وول ملک الگ. اور یِم ملائک یِم تہِ بنن قیامت کہِ دۄہن، اے انسان ژےٚ خٲطرٕ گاہ. اور تمہِ پتہٕ ییٚلہِ ژٕ محشر کِس مٲدانس منٛز حٲضر گژھکھ، تتٮ۪تھ یی ژےٚ بۄٹھ کنس چانٮ۪ن اعمالن ہُنٛد صحیفہٕ، چانٮ۪ن اعمالن ہُنٛد ریکارڈ ژےٚ پٔشراونہٕ. فرمان اللہ تعالیٰ ووضع الکتاب فترى المجرمین مشفقین منه مشفقین بما مما. اور ییٚمہِ دۄہن یہِ کِتاب، یہِ نامے اعمال پرٛٮ۪تھ أکِس انسانس برٛونٛٹھ کَنہِ یہِ تھاونہٕ، اور ژٕ ترٛاوَکھ اَمہِ ساتہٕ نظر مُجرِم کوٗتاہ آسان تَتھ نامے اعمالس وٕچھِتھ کھوژان. مومنن یی دٔشرِس اَتھس دِنہٕ، رٕژ عمل کرن والٮ۪ن یی رٕتۍ دٔشرِس اَتھس دِنہٕ، اور غلط کارن یی کھورِس اَتھس. عرشہِ والے آگہٕ اَسہِ بَناو اصحاب الیمین. اور اَمہِ ساروی کھۄتہٕ یِم ٲسۍ قۄرانٕکۍ آیات، یِمو آیاتو اَسہِ خِلاف کَم کَم چیٖز، سانٮ۪ن عملن خِلاف کَم کَم چیٖز گواہ بَنن، تِہُنٛد آو تفصیٖلی بیان.